بابا هي پاڏو کوليان مين کوليان؟ پر هنن جي آفيس حيدرآباد ۾ آهي نه. او لالٽير آئون جي آئون جي مرندس ته هي ملڪيت به توکي ئي ملندي ٻيو منهنجو فون ڇو کنيو اٿئي؟ ها چيو ماٺ ڪر هاڻي. ابي مزا آئيگا نا ڀڙو. اڙي بابا جو موبائل هتي پيو آهي. بابا او بابا بابا. بابا کي موبائل هلائڻ ته نٿو اچي. اڙي ڪال پئي اچي. هي ڪير آهي؟ هلو. ميري گجو بجو ڪهان هو تم؟ سمجھ رهي هو؟ گجو گجو؟ تون ڪير آهين؟ مين ريشما بات ڪر رهي هون آپ ڪون هو؟ ريشما؟ جي آپ ڪون هو؟ آئون چاچا حاجي خان جو پٽ پيو ڳالهايان. اڇا چاچا حاجي خان ڪهان تي؟ آئون پاڻ ڳوليان پيو. اڇا بابا تو ان ڪو بتانا ڪي ريشما ني ڪال ڪي هي. مون سان ڪم ڪونهي ڪو؟ نهين نهين آپ سي ڪوئي ڪام نهين هي مجهي يه آپ ڪيا بول رهي يه ڀي سمجهه ۾ نهين آ رها ٿوڙا اردو ۾ بولو نا وو ميري ڪجو بجو ڪهان هي ان سي هي بات ڪروائو نا. اري ڪهنا ڪيا چاهتي هو. مسئلو ڇا آهي مسئلو؟ مسئلا يه هي ڪي وو حاجي خان جو هي نا وو ميري ڪجو بجو هي مين ان سي ميري اپني بات چلتي هي جو ڀي مين ڪرتي هون وو ميرا مسئلا هي آپ ان ڪو فون دو. ها گوچو گوچو ها ها ٺيڪ آهي ٺيڪ آهي ٺيڪ آهي. اس سجن ڪو ڪيا تڪليف هي ڀائي. بابا وڏا ڪم ڪري ويٺو آهي ٻيو خبر ئي ڪونهي مون کي. ڇورا ڇا پيو ڪرين؟ منهنجو فون ڇو کنيو اٿئي؟ بابا کنيو ڪونهي هتي پيو هو ٻلو ٻلو کڻي وڃي پوء. ڇا پيو ڪرين پوء فون کي؟ الائي ڪنهن جي ڪال آئي هئي. ڪال آئي هئي؟ ها. ڪنهن جي ڪال آئي هئي؟ او رحمت الله او رحمت الله نه او ريشما ريشما ڇوڪري ڪا هئي ڳالهائين پئي مون سان. ريشما؟ ريشما ها ريشما اها ڪير آهي؟ تنهنجي بيما. ها؟ مطلب بيما بيما پاليسي واري ريشما تنهنجي نالي تي پاليسي رکائي اٿم ڇا چئين پوء؟ اڇا هم ڪو سکا رهي الائي هي. بابا ڇا فون ڪئين گچو گچو پئي ڪئين چي گچو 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 مونکي ڳالهه سمجهه ۾ آئي ئي ڪونه پوء مون فون ڪٽي ڇڏي. گچو گچو معنيٰ؟ هاڻي توکي خبر هوندي. ها بابا تنهنجي نالي تي پاليسي رکائي اٿم نه اها ريشما بيما پاليسي رکائي اٿم. پاليسي ڪهڙي؟ بيما پاليسي لائف انشورنس ڪونه ٻڌو اٿئي اها؟ ها ها. ها 70 لک رکايا اٿم تنهنجي نالي تي. ها گرم شين شين. پوء نه ته وري. هي واقعي بيما پاليسي واري ڇوڪري هئي ريشما يا ائين نه پوء ٿي وڃي لوهه تي پوء تنهنجي جان ڇٽي ڪيش مان. نه نه ريشما بيما پاليسي واري آهي. ها. فون ڪيائون مون کي مون کي چيائون ته بابا تنهنجي نالي تي پاليسي ٻاليسي ڪا رکائين مون چيو هاڻي منهنجي نالي تي ڇا رکايان. ها صحيح ڳالهه آهي. منهنجو پٽ آهي ان جي نالي تي ٿو رکايان. بلڪل. آفيس اٿس هيڏا ٽنڊي الهيار ۾. پر هنن جي آفيس حيدرآباد ۾ آهي نه. حيدرآباد ۾ ڪونهي بابا هيڏا ٽنڊي الهيار ۾ آهي. ها پوء ويندس آئون سڀاڻي الله خير ڪري. بابا وڃين پيو ته پاڻ سٺي ڳالهه آهي ڪو مسئلو ڪونهي پر هي جيڪي پويان ملڪيت ٻلڪيت آهي زمينون ٻميون اهو تون منهنجي نالي ڪري وڃ سڀاڻي الله نه ڪري تون لوهه ٿي وڃين توکي ڇڏايان ته سهي. پئسا ڏئي ڪري ڇڏايانس ٿي، هينئر ته مون وٽ ڪجهه ئي ڪونهي. ٽوال آهي، اهو به ڇوڪري جو پيو هلان. تنهنجي سدائين اک زمين تي آهي. هي تنهنجي لاء ته سور کان پيو، ٻيو ڪنهن جي لاء پيو کان؟ ڪو مون کي شوق آهي ڇا هن عمر ۾ ڪنهن سان ڪو رلڻ جو، پنڻ جو يا ڪنهن سان ڳالهائڻ جو؟ تون به اچي ڇتو اچي ٿيو آهين. زور ڏي ٿورا مون کي. اي هيڏانهن ڏي ري هيڏانهن. پر هڪڙي ڳالهه آهي بابا. ڪهڙي؟ جنهن حساب سان ڇوڪري ڳالهايو پئي نه مونکي ڪونه ٿي لڳو ڪي معنيٰ اهڙي ڪا ڪمپني بمپني آهي مونکي لڳي ٿو ڪو ڌاڙيل ٻاڙيل وارو ڪو سين آهي مونکي ائين ٿو لڳي وڌيڪ هاڻي تون پراڻو آهين خبر هوندي. تنهنجون سدائين لوز خبرون. ڪونهي ڪي ڌاڙيل ٻاڙيل مون پاڻ ڳالهايو آهي پاليسي وارا آهن ڌاڙيل هوندا. ڌاڙيلن جو ڪم آهي منهنجو لمبر ڪٿان هٿ ڪري انهن کي خبر پئجي وئي حاجي خان فون ورتو آهي هاڻي هن کي فون ڪري ڦاسايون ماڻهو جو منهن سٺو نه هجي ڳالهه سٺي ڪري. مهارو ڪم ڪري وڃي مون پوء تنهنجو پٽ آهيان ٻيو ڪنهن جو پٽ آهيان. اهو هاڻ پئي آهي زندگي پئي آهي جي مرندس سڀ تنهنجي ئي نالي تي ڪري نه ٻيو منهنجو آهي ڪير. چلو اهي ڳالهيون ڇڏ ٽوپي هوء نئين پايو هلي هه ٽوپي ڪنهن پارائي آهي توکي. ڪنهن پارائي آهي ڇا من. اهي معنيٰ نوان نوان شوق جاڳن پيا اڄڪلهه. بابا دل دل ته جوان هوندو آهي نه، شوق ڪهڙا مڙئي پئي هئي پائي ڇڏيم. ٻيو هاڻي ائين ڪونهي بابا، هي توکي ٻه ٽي ڏينهن جيئن ڪالون اچڻ چالو ٿيون آهن نه، هاڻي تون معنيٰ ٽوپيون پاڻ به پائين پيو، گڏوگڏ مون کي به پارائين پيو، ٻڌائين به ڪونه ٿو ڇا مسئلو آهي؟ ٻڌاء نه ته ايمان سان ايمان. اي هاڻ سهيو رهو کڻي هاڻي. هاڻي ڇڏ تون هاڻ مون کي. آئون بابا فون ورتي اٿم، فيس بڪ تي آئون ٻڌايان پيو نه توکي، فيس بڪ تي ٽڪ ٽاڪ تي ماڻهو اهڙا معنيٰ فيشن بيشن ڪري پوء انهيء ڪري مون به ڏٺو مون وٽ اهڙا. هي ڳالهه لڪائي هوا تون. هاڻ توکان آئون ڇا لڪائيندس. هو هاڻ ٻڌاء ٻڌاء هو هاڻ ٻڌاء هاڻ. ها ٺهيو ماٺ ڪر هاڻي گهڻو ڦري نه ٿي کلي نه ڳالهايان توسان مان کي. ڪو ٿو ٻڌائين. ڇا ٻڌايان توکي. هي ريشما. ڪير بابا پاليسي واري ريشما آهي ريشما ٻيو ڪهڙي ريشما آهي. بابا ننڍڙي ننڍڙي ڳالهه تي ڪاوڙ ٿو ڪرين تون عجيب ڳالهه آهي چلو ته ٻڌاء ويندي ڪڏهن. سڀاڻي. سڀاڻي آفيس تي ويندي. هائو. ها پوء مون ٻڌائي ٿورو سويري وري وڳو وڳو استري ڪرائي وٺان. ڇو؟ آئون هلندس نه. تون ڪيڏانهن هلندين؟ بابا ٿي سگهي ڪو آڱوٺو ٻانگوٺو يا سگنيچر بگنيچر کپي پوء. نه نه سڀ ڪجهه آئون پاڻهي هلندس. ڪو به سگنيچر تنهنجو ڪونه کپي. آئون ويٺو آهيان پاليسي تي مون رکائي آهي نه. وري به ٿئي ضرورت پئي ٿي ته چون پٽ جو فوٽو ڏيکار پوء. مون پاڻهي آئون ڏيکاري هينئر تنهنجو فوٽو ڪڍان ٿو موبائل ۾ هينئر. ها معنيٰ واقعي اها ڳالهه آهي نه پاليسي واري. ها اها ڳالهه هاڻ ڇڏ تون اٿي مينهن کي کول پاڻي پيار ڇڏ ماڳهين موڊ پيو خراب ڪرين منهنجو. پاڻ کي 70 لک يڪا گڏ ملندا يا آهستي آهستي ڏيندا؟ ها اهو سڀ گڏ ملندا آئون مرندس تڏهن ملندئي. ها. پهرين رکڻ ته ڏي مون کي. اڇا مطلب توهان. اڙي ڇورا فون ٿو چپين. توهان مرندا پوء ملندا. ها. وري مان انتظار ڪري ان شيء جو. پر هل ٿورو ٿورو زر توکي ڏيندو. او لانٽير آئون جي مرندس ته هي ملڪيت به توکي ئي ملندي ٻيو ڪنهن کي ملندي. پوء پئسن جي ضرورت هئي 70 لک کن کپيا ٿي پوء مون. ضرورت توکي هڻ وڃ مينهن کي کول. ضرورت هئي هن جي ضرورتون اهڙيون آهن. بابا هي پاڏو کوليان مينهن کوليان؟ بابا مينهن کول پاڏي کي به کول پاڻهي مينهن جي پويان ايندو نه. ها آئون پاڻي پي وٺان پهرين آئون پاڻي پي وٺان. مر پاڻي پي. ختم باء باء ٽاٽا گڊ باء گيا.